کپڑا تاں لایا۔ کلوز کر۔ اوں ݙیہاڑے انہاں دے کنے کشے۔ سٹارٹ، اوں ݙیہاڑے انہاں دے کنے۔ پچھلا موٹر سائیکل سٹارٹ کر۔ انہاں دی آواز۔ جیلے مولوی اڳاں آندا، مولوی اڳاں آندا نا، ول مولوی کلیئر آ جاندے۔ بس ٹھیک ہے۔ سارے جوان۔ اے سارے ماسک لایا ہویا۔ اے کہ پچھوں کلیئر ودے وے۔ چلو، ٹائم ݙس لانا۔ چلدی پئی ہے۔ مولوی ادھے ہے نا، بیٹھا کس؟ ادھے۔ ہاں، ادھے ہی ہے۔ اے نکل۔ مولوی نکلیا کھڑے باہر۔ اے منہ تے کپڑا، ہاں۔ کپڑا ہی مار لیتے ہیں۔ اے۔ اے آ ویسے۔ آ ویسے۔ مولوی ہے نا، پچھے وال وݙے داڑھی، اے آرام نال آ ویسے۔ اے ہک ٻئی وی اوندے کلیئر وچ جیڑھا آندا کھڑے۔ نکل آ۔ اے پنجواں بندہ جیڑھا۔ اے جیڑھا ہے۔ ہاں، اے بندے نے۔ تو کیا بݨدا مناسب مارݨ دا؟ تے دوسرا جیو فینسنگ انشاءاللہ کامیاب تھیسی۔ جیو فینسنگ کامیاب واسطے چاہیدا ہونا ٹائم، ایگزیکٹ ٹائم۔ اتھاں بݨا۔ کوئی میسج آسی، کجھ آسی۔ بابا، توں نال بیٹھا ہاں۔ میں نہ فوٹو، میں کہ فوٹو نہ بݨاؤ۔ اے اوں واری پلاننگ نال ہے۔ ویڈیو بݨا، ماسک لا کے چیک۔ صرف انہاں ساکوں مطلب او کریندے کھڑے مطمئن۔ ایسا سمجھو ویڈیو بݨیندے کھڑے۔ عینک لا کے دے۔ پہلے چیک کر لے۔ اے دیکھ، اے، اے ہݨ شکل کلیئر۔ مطلب منہ تے انہاں عینک ولا پاتی ہوئی۔ اے ہک کلیئر کر کے ݙکھیندا کھڑے۔ اے ہݨ گھر کوں فوکس کیتی کھڑے۔ بلکہ اے بیٹھک دے وچ کیمرہ زیادہ کلیئر کم کریسی۔ اے ہݨ گھر دی ویڈیو بݨیندا کھڑے تیرے۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا۔ اے بندے ادھر اشارہ کیتا ویڈیو دی بݨا۔ انہاں ویڈیو نہ، اس طرح پتہ کوئی ویڈیو بݨاؤ۔ اے اتھاں پلان بݨیندے کھڑے نا، بھئی کدھوں نکلݨا۔ پونا گھنٹہ اتھاں رہ ڳئے، پنج بندے تاں ضرور۔ کہیں نہ کہیں دی کال آئی۔ میسج آیا سی، کال آیا سی، ضرور انہاں تے آوسی۔ 5 بجے بعد بیٹھے۔ اے او نکل رہا۔ 5 منٹ پہلے آ نکل۔ ٹائم کی ہے اس؟ کھڑو دیکھ لو، بعد میں۔ موٹر سائیکل والا آندا ہے، اے آواز کون آوے؟ اے آندا پیا۔ ایندی آواز آ سی۔ پہلے کار لو۔ تے گیٹ کھولݨا کار کڈھݨ واسطے۔ جی ہاں، جی ہاں، ہک اصل انہاں مقصد کار کڈھݨا ہے۔ کار دی بیک لائٹ ٻلدی پئی۔ کار سٹارٹ نہیں تھیندی پئی نا۔ اور ایک بار بیک لائٹ۔ اے دے۔ او او پسٹل ہے۔ پسٹل ساریاں دے ہتھیں ہن۔ اے ݙیکھو، اے آندا۔ او کھڑا ہی وجہ تو پسٹل۔ اے کپڑا جیڑھا اوں جیڑھے اتھاں اے اپݨے لہا کے او چھکیندا پیا تصویر۔ ہاں، ویڈیو۔ اے جیڑھا لہیندا پیا نا، لہا کے ایاز بھائی۔ جیں لہا کے تصویر نہیں کیتی جیڑھے پہلے اتھاں۔ اے اوہی۔ او تے سجاد فرید ݙیکھ بھی اوہے۔ اوہے بندے، بندے اوہے۔ مولوی لیڈر ہی نے۔ چابی کتھوں گھنݨی؟ چابی ابو دے کنے گھندے پئے۔ اندروں ابو اندر ٻیٹھے نا۔ گلی دے۔ سائیکل ڈھیر نہ نکلے دا بݨا۔ اے مولوی پکڑی ویندا۔ اے مولوی کیتی ویندا پکڑے۔ وال ہی سی پچھوں۔ ہاں، وال ہی ہے۔ بالکل۔ ٹھیک ہے۔ جی ویورز، کافی دوستاں دے کمنٹ ہن کہ عدنان بھائی، جیڑھی انہاں دے گھر تاں، شہزاد بھائی انہاں دے گھر تاں CCTV کیمرے وی لڳے کھڑے ہن، تاں پلیز انہاں دے ویڈیوز وی ہوسن تے فوٹو وی ہوسن، تاں او شیئر کرو۔ تاں ویورز، اے انہاں دی جیڑھی CCTV کیمرے دی ویڈیو ہے، شیئر کر ݙتی سے۔ اگر کہیں دوست کوں بندے پچھݨیندے ہن تاں کمنٹ وچ لازماً لکھسو کہ کیڑھے بندے ہن، کون ہن پئے۔ تے باقی یار کافی سارے پریشان ہیں پئے، ہجے تک کوئی اتا پتہ کیا نہیں۔ اڄ چوتھی ݙیہاڑ ہے پئی، اللہ تہاݙا بھلا کرے۔ تے بہرحال دعا کرو ڈھیر ڈھیر، اللہ پاک کرم دا معاملہ عطا فرماوے۔ تاں کافی دوست یار جیڑھے نیگیٹو کمنٹ کریندے، پلیز نیگیٹو کمنٹ نہ کرو یار، دل آزاری دے علاوہ تساں دے بندے کوئی ایسی ڳالھ لکھو تلے کہ بندے دا حوصلہ ودھے یار، بندے کوں صبر آوے۔ تساں تاں یعنی کہ ایہو جیہے کمنٹ لکھدے وے، جیں کنے بندہ دل برداشتہ تھی کے بندہ خودکشی کر ونڄے، ایہو جیہے کمنٹ لکھدے وے۔ تاں پلیز تساں سارے دوستاں شہزاد بھائی دے والد صاحب دے حق وچ دعا کرائے۔ اللہ پاک انہاں کوں خیر خیریت نال واپسی گھن آوے۔ تے ساݙی دعا چاچو صادق دے نال ہے پئی۔ انشاءاللہ اللہ پاک رہائی کریسی، جلدی بازیابی کریسی انہاں ظالم دے شکنجے کولوں۔ تے باقی ساری پنجاب پولیس، CCTV، ساری یعنی کہ حکومت پاکستان، باقی جتنا فورسز ہن پیاں، او ایں چیز تے تگ و تحت کیتی پئے ہن، انشاءاللہ جلد کوئی نہ کوئی سراغ نکل ویسی۔ تاں اے ویورز تساں ویڈیو آئی پئی، CCTV footage video ہی ہن پیاں، تصویراں وچ ہن پیاں، تساں کمنٹ کر کے ݙسائے کہ کہیں بندے دی پہچاݨ ہے کوئی نہیں آئی۔ تاں انشاءاللہ ملسوں نویں ولاگ، تب تک کے لیے اللہ حافظ۔